السلام عليڪم يا علي مدد دوستو جيئن ته اڄ اسان موجود آهيون جيڪو آ سو کيرا پروڊڪشن ۽ سنگر معصوم موب جي اسٽوڊيو تي ۽ اڄ اسان جي هيء پوري ٽيم ويٺي آ سڀ گڏجي سڏجي ڪم ڪندا آهيون تو اڄ جمعي جو ڏينهن به هيو ته موب ڀائي جي طرفون اسان کي معنيٰ ماني جي دعوت هئي ته اڄ موب ڀائي اسان جي لاء هي اسپيشل چڪن برياني تيار ڪرائي آهي سو سائين جي وڏي مهرباني جنهن اسان کي موٽ ڏني. برياني نه بابا پلاء پلاء. اسان ته برياني چئي سي. مان پلاء پچرايو آ يار. ابا ڍڪ کول سبحان الله ابا چڪن ته ناهي پٽاٽا زار ٿا ٿين. ابا هي پلاء آ نه گهر جو پلاء آ نه. ابا ڪڍندو وڃ بسم الله ڪندو. آهي پر هي پلاء آ. واه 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 هٿ ٻوٽيون اٿس اٿس هاڻي ڇوڪرا هاڻي سائين وڏي مهرباني سنگر معصوم محب علي جي جنهن اسان جي ٽيم جي سڀن جي دوستن جي اڄ جمعي جي ڏينهن دعوت ڪئي تمام ٿورائتا اسان هن جا ۽ وڌيڪ اي ڊي جمالي صاحب ڳالهائيندو. وڏي مھرباني محب ڀاء جو تان هي پروگرام رکيو آ سسٽم رکيو آ ها هي لڪ ريب آ پر مان تنهنجو منهن ڏسندم اڄ منهنجي دل چئي ٿي ان جو ڪلام پر رهي ڳالهه اهي تنهنجون محبتون اسان سان ۽ اسان جون به محبتون توسان تون ڀاء آن اسان جو وڏو آن وڏي مھرباني لک لائق مان لياقت لاشاري کي ڏيندم ته لياقت لاشاري پنهنجي خيالن جو اظهار ڪري. سائين تمام بهترين يقين ڪيو ته رات تو ئي ماکي خبر پئي هئي ته ماني ڪندو ماکي استاد کيري رات ڏسيو اسان مينهن ڳوٺ کان موٽياسين ماکي چي پلاء ٿيندو رات به ها رات به مان نه کاڌي سچي ڳالهه اها ٿي ها ها سائين مان هاڻي گڏ ڪري انشاء الله جيڪڏهن نه صحيح سڌي ڳالهه آهي نه ڀلا ماني مٿان ويٺو ڪوڙا نه ها صحيح ڳالهه آهي نه باقي هاڻي دير ٿي ٿئي تون ڳالهائي ته مير هيڏي هڪڙو منٽ هڪڙو منٽ هاڻي ماني اڳيان پئي آهي السلام عليڪم جيئن ته دوست مان ماني ورهائي چڪو آهيان ورهائي رهيان ٿو ورهائي چڪو ها ورهايان ٿو منهنجا دوستو هي اسان تي خاص مهرباني اسان جي سنگر معصوم موبالي جي آهي جنهن اهڙي دور ۾ برياني تيار ڪرائي آهي ماڻهو پنهنجي گهر ڀاتين کي به وڙي وڙي آلو ۽ جيڪو آهي سو ٽماٽي جي چٽڻي کارائي ٿو جيترو نصيب آهي اهو هر ڪو کائي ٿو کائي ٿو پر برياني نصيب نصيب ملي اها هن جي وڏي وڏي مهرباني آهي هڪڙي مهرباني ڪر ماٿي ٻوٽي ته ڪڍي ڏي ڇڙو ٻٽاڻو اٿس هيٺو اٿس ادا بسم الله الرحمن الرحيم وٺو بابا بسم الله ادا وڏي مهرباني سڀني دوستن جي ۽ هميشه هر ماڻهو ڪامياب جي پويان ڪنهن جو نه ڪنهن جو هٿ هوندو آهي اسان جا جيڪڏهن ويڊيو هي چهرا سڀ بوٿ ناظرين جيڪڏهن ڏسي ٿي ان جي پويان راز آهي اسان جي ڪيمرا مين سهيل شيخ جو جيڪو اسان جو ڪيمرا مين ڪيمرا جي پويون بيٺو آ ان جو روح ته سرڪي ٿو الائي صلاح هڻدا الائي نه هڻدا پر ويڊيو بند ڪيون ٿا پوء تون ماني کا وڏي مهرباني ڏسڻ وارن جي پرستارن جي وڌيڪ اسان کي ڪمينٽ ۾ راء ڏيو ته ڪهڙي قسم جا اسان ويڊيا ٺاهيون سهيل جي لاء صحيح صحيح هي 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 منهنجي ڀاڱي جي ٻوٽي ڪيمرا مين جي لاء هجي وڏي مهرباني دوستو جنهن کي ماني کائڻي آ تو سڀن کي صلاح آهي وڌيڪ ڪمينٽ ۾ لکو وڏي مهرباني لک ٿورا.